سلام اولسون امام حسینه، سلام اولسون علی ابن الحسینه، سلام اولسون اولاد حسینه، سلام اولسون اصحاب حسینه. واختینیز خئییرلی اولسون، عزیز و دَیَرلی دوستلار، سایغیلی، حؤرمتلی سئییرجیلر. بو پروقرامیمیز بین حرمین نغمه‌سی، دونیانین ان مقدس یئریندن، یعنی کربلادان، بین حرمیندن، ایکی حرمین آراسیندان سیزین خدمتینیزده تقدیم اولونور. عراقدا بیزی گؤرنلر، تاماشا ائله‌ینلر، ایراندا، آذربایجاندا، تورکیه‌ده اولانلار، دئییرم، خوش گلدینیز، سیزی گتیرک کربلایا، گؤره‌سیز نه وار، نه یوخ. بیز ده سیزین خدمتینیزده‌ییک. ان‌شاءالله، آللاهدان ایسته‌ییریک، قبول ائتسین. بیر شعریم ده وار، اوخویورام ان‌شاءالله. گؤزونو بیزدن چکمه‌دی، کوفه‌دن شاما گئدینجه، بیلدیک باخیشی حکمه‌دی، کوفه‌دن شاما گئدینجه. هر بیر شهره وورورلار باشلاری، گؤزده گؤرورلر، بیزی لشکردن سورورلار، کوفه‌دن شاما گئدینجه. بیزه شامتده ائدرلر، اورگی سؤزده دیدرلر، شمر آردینجا گئدرلر، کوفه‌دن شاما گئدینجه. سکینه چشمی القاندا، قالماییب طاقت بدنده. مولانین گؤزو هر یاندا، کوفه‌دن شاما گئدینجه. زینلین آخاردی قانی، بو دورومدا سورور منی. دئدیم، بابام حیدرانی، کوفه‌دن شاما گئدینجه. تکریتدن موسولا چیخار، موسول تل‌افرا باخار. شمر گؤنلوموزو ییخار، کوفه‌دن شاما گئدینجه. یولوموز سنجارا سالدی، کوچوک زینب اوردا قالدی. باشیمیزا نه‌لر گلدی. دان یولا دوشدوک، حلبده آغلادیق، جوشدوک. حمص و حماده تئز کؤچدوک، کوفه‌دن شاما گئدینجه. بعلبک یولوندا واردی، دئمه‌دیک بو بیزه شردی. مولا بیزه حاقلی یاردی، کوفه‌دن شاما گئدینجه. حاقین قولو شامی گؤردو، سینه دئیدی، باشا ووردو. زینب بو سؤزله، زینبه سؤزلری وئردی، کوفه‌دن شاما گئدینجه، کوفه‌دن شاما گئدینجه. آللاهدان ایسته‌ییریک قبول ائله‌سین، اتمامه یازسین. بیزیم سؤیله‌دیگیمیز سؤزلری، سیزین آخان گؤزلرینیزدن یاشلاری، آللاه سیزی، بیزی شفاعتلریندن ایراق ائتمه‌سین. آللاه قسمتینیز قالخیسین، امام حسینین زیارتینه گتیرسین. بیزیم ده ایسته‌دیگیمیز، آللاهدان ایسته‌ییریک، گؤیوللرینه سویوق سو سالسین. حکومتده چالیشانلاریزین، زنگین کیمسه‌لریزین، بلکه بو یوخسول کیمسه‌لره یاردیمچی اولسونلار، گلسینلر. سیز ده گؤیلونوز، بئلینیز باغلایین امام زامانا. امام زامان یولو ایله بیر یول آچار سیزه. ان‌شاءالله قسمتینیز قالخیزور. امام حسینین اربعینیه‌سینه گله‌سیز بورا ان‌شاءالله. گؤرک قارداشیم محمد نه اوخور بیزه؟ ان‌شاءالله. بویور قارداش. ان‌شاءالله. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليك يا رسول الله. صلى الله عليك وعلى آل بيتك المظلومين. صلى الله عليك يا ابن رسول الله. صلى الله عليك يا سيدي ومولاي أبا عبد الله. غريب يا مظلوم، ويا شهيد كربلاء. يا ليتنا كنا معكم سيدي فنفوز والله فوزا عظيما. حسین عزاسینا رونق وئرن قدملره قوربان. حسین عزاسینا رونق وئرن قدملره قوربان. بو یولدا نوحه یازان بی‌ریا قلملره قوربان. جناب زینب ائدیب گؤز یاشی ایله بو سؤزو امضا. وفالی شیعه اوجلدن قره علملره قوربان. قره علم وورانین حرمتین هامی بیلمز. حسینه آغلاماغین لذتین هامی بیلمز. تالان مسخره بازاریندا آلان اولماز. بو آخان گؤز یاشلارین قیمتین هامی بیلمز. الله، الله، الله. بونو بیر ده اوخویاجاغام. قره علم وورانین حرمتین هامی بیلمز. حسینه آغلاماغین لذتین هامی بیلمز. تالان مسخره بازاریندا آلان اولماز. بو آخان گؤز یاشلارین قیمتین هامی بیلمز. امام حسینین محبلریندن بیری هر زامان امام حسینین مجالسلرینه حاضر اولوب آغلاردی، گؤز یاشی تؤکردی. گئجه‌نین بیرینده عالم رؤیادا اؤز اؤزونو گؤروب کأنه اؤلوبدو. دوست اقربالار توپلانیب، اونا غسل وئریب، کفن بیچیبلر، قبره آپاردیلار. او گون قبره قویوبلار اونو، آمما هپسی داغیلدیلار، بیر کیمسه یانیندا قالمادی. بیلیرسن، قبره گیرن اول گئجه وحشت گئجه‌سیدیر، چوخ بیر زحمت گئجه‌دیر. اؤز اؤزونو گؤروب او قبرین ایچینده چوخ وحشتلی بیر یئرده. او زامان گؤردو، ملکلر گلیب حساب کیتاب ائتمه‌یه باشلادیلار. دفتر اعمالینی آچیبلار. آمما گؤروب دفتر اعمالینی، باشدان باشا قره‌دیر، گوناهدان دولودور. اونون دفترینی اوخویوب، گؤردو بیر طرفدن، قبرین بیر طرفیندن جهنمدن بیر قاپی آچیلیب، آتاش یانیر. ملکلردن ایکی نفر اونون الینه یاپیشیبلار، بیری ساغینا، بیری سولونا، آپاریرلار اونو آتشه آتماغا. بیر ساغا باخیب، بیر سولا باخیب، هئچ بیر کیمسه یانیندا یوخدور. ایندی کیم دادینا یئتیشسین، کیم امدادینا یئتیشسین؟ بئله گؤردو، باخدی، بیر طرفده آغام حسین دوروب. آغام حسینی گؤرنده سسلندی: «آغا، سنه قوربان اولوم، منیم بورادا بیر کیمسه‌م یوخدور. آغا، منی آتشه آپاریرلار.» آغام حسین دئدی: «قورخما، قورخما.» امام حسین الینده بیر شوشه توتموش ایدی، ایچینده سو وار ایدی. دئدی: «قورخما، آل بو سودان بیر آز آتاشا یاخلاشاندا، بیر آز آتاشا سپ، بوندان آتاش سنی یاندیرماز.» دئییر، گتیرنده‌لر اونو آتاشا یاخلاشاندا، او سودان بیر آز سپیب، بیر قطره‌سی او آتاشین اوستونه دوشنده او آتاشی سؤندوردو. بیر دؤندردیلر، گتیردیلر اؤزون. آمما گلنده دوشدو آغام حسینین الیندن اؤپور، آیاغیندان اؤپور. دئییر: «آغا، قوربان اولوم سنه. بو نه‌دیر، بو سو وئردی منه؟ بونون بیر قطره‌سی بو آتاشی سؤندوردو.» ائشیت، باخ، قولاق آس سن الله. امام دئییر: «اگر سن اونودوبسان، آمما من اونوتمامیشام. سن هر مجلسیمه حاضر اولاندا منه آغلاردی، گؤز یاشی تؤکردی. ایندی من بیر بئله گونه خاطر سنی گؤز یاشلاری ییغمیشام یانیمدا. دئییرم، آغا جان، بیز ده عؤمور بویو سنه آغلامیشیق. بیزی گؤرنلر، بیزی ائشیدنلر عؤمور بویو سنی مجالسیده حاضر اولوب سنه آغلامیشیق، گؤز یاشی تؤکموشوک، حسین وای دئمیشیک. آغا جان، اوزوموز قره‌دیر، یوکوموز آغیردیر، بیزی باغیشلا آغا جان. اول گئجه قبیره گیرنده بیزی اونوتما یا، قوربان اولوم آدییا آغا جان. یا حسین، یا حسین. اگر محنتین وار سئله یا حسین، اگر حاجتین وار سئله یا حسین، غمین، محنتین وار سئله یا حسین. بیرینجی گئجه قبیردن قورخوسان، اگر وحشتین وار سئله یا حسین، یا حسین. ای نوح کرب و بلا فلک نجات، ای نوح کرب و بلا فلک نجاتیم، حسین مصباح الهدی آب حیاتیم. ماه محرم گلدی، پرچم ماتم گلدی، اورکلره غم گلدی، محرم گلدی. باشا قره باغلارام، سینه داغلارام، دسته‌لره قوشوللام، سنه آغلارام، ابا عبدالله. عرش حقدن باخارلار قارا پرچمه، گؤزل آدین ملکلر ائیلر زمزمه. یئرده گؤیده مولاسان، سلطان کربلاسان، هر بیر درده دواسان، دار شفاسان. بو آی زهرایا چؤللرده ای وای دئیه‌جک. سود امه‌ره رقیه لای لای دئیه‌جک. مشک اوخلانار، قان دولار، سوسوزدان گوللر سولار، سقا خجالت اولار، آی گون توتولار. ابوالفضله عاشیقلار قوربان کسه‌جک. ابوالفضله حشر اولونجا بو قره علم اسه‌جک، ان‌شاءالله. حشر اولونجا بو قره علم اسه‌جک. ابوالفضله عاشیقلار قوربان کسه‌جک. عباس غم‌پرورین گؤزل آدی ازبرین، فرمانده لشکرین، یار و یاورین. بو آیدا قوربانلارین آنالار بزر، مهدی‌ده آیاق یالین، باش آچیق گزر. یا مولا، سن صاحب عزاسان. گه کعبه‌یه باخار، گه کعبه‌یه دایانار، گه بقیعی دولانار، گه ذوالفقاره باخار، گؤز یاشی آخار. باشا قره باغلارام، سینه داغلارام، دسته‌لره قوشوللام، سنه آغلارام، یابن الزهرا. حسین، حسین، یا حسین. الله قبول ائتسین. اجمعین، ان‌شاءالله. الله اجرینه یازسین. جمیعاً، ان‌شاءالله. الله سیزدن، بیزدن قبول ائتسین. اللهم آمین. بیر قمری دئییر، امام حسینه دئییر، هئچ گؤرمه‌دیک بیر سنین عاشیقی، سنین کیمی عاشیق بئله وفادا، یا حسین. امام حسینین یوخ ایدی عشقینده، وفالیغیندا. امام حسینین وصفینی نه بیز وئره بیللیک، نه بیر شاعر، نه بیر یازان، نه بیر اوخویان حاققینی وئره بیلر. یوخ. قارداشیم، ایشته بو مصیبه‌دیر. بیز بونلارین یولو ایله ایسته‌ییریک آخرتی قازاناق. ان‌شاءالله. اللهدان ایسته‌ییریک قبول ائتسین جمله‌میزدن، ها. سبحان الله. بیزی گؤرنلر، تاماشا ائله‌ینلر، قارداشیم قاسمی بیله‌میز چادی، گؤرک نه اوخور بیزه طهراندان. دئییرم، بویور قارداشیم قاسمی. وعلى الأرواح التي حلت بفنائك عليك مني جميعا سلام الله أبدا. ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد مني لزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. سن دیندن علم معین درک ائیله‌دی آواز عشق. سسلنیب گهواره‌دن طفل رفیع سرباز عشق. عشقه باخ، عشقه باخ، آلدی مدال عشقینی. جانباز عشق، آهنگ عشقینده دئدین تأثیر شیرخوار اولسون. همقدم اولدو سنینله شاعران، عشقیده، رزمیده آلدی، دایاندی جایگاه عشقیده. راه شام اوخونور، عزیز، حؤرمتلی تماشاچیلاریمیز. دونیانین هر طرفیندن برنامه‌ی بین‌الحرمین نغمه‌سینه تماشا ائیله‌ییرسین. بیلیرم، اورکلرینیز روانه اولوب کربلای معلایا. اورکلرینیز چیرپینیر، گله‌سیز کربلایا. ان‌شاءالله اولار، یوللار آچیلار، کرونا بیماریسی دونیادان گئدر. دوباره ییغیشاریق، دئیه‌ریک: ای وای اللرده اؤلن حسین. غریب آغام، غریب آغام، الده قمچی، آلیب اطرافین قوم ظلام، آپاریر شامه بنی فاطمه‌نی لشکر شام. باغلانیبدی قول و زنجیره امام اوغلو امام. بنزیری شهپری سینمیش قوشا بو یورغون بالالار، قالیب اقبالا او یولدا اؤله‌لر یا قالالار. کاروان گئدیر، ناقه‌نین اوستوندن اوشاقلار دوشوردولر یئره. آمما کاروان اؤز یولونا ادامه وئریردی. ناقه‌لر یول گئدیر سرعتله شامه ساری. قلبیده هر بیرینین داغدان آغیر غصه‌سی وار. تازیانه ائله‌ییبدی یاری جان یاسلیلاری. اوشاقلار هر یاندا شام یولوندا ایسته‌ییردیلر سؤز دئیه‌لر عمه‌لرینه. اوندا گؤروردون تازیانه ایله شاللاقلا ووروردولار خیردا بالالاری. کاروان طی منازل ائله‌ییر لیل و نهار، فرصت ائتمیر سوروشا بیرینین حالی اولار. وئردی کوچ کی، گئدن کاروان، یول اوزون، گئجه قارانلیق هاوا. حسین. یا امام زمان آقا، جدیمین یامان گونلریدیر، عمه‌ن زینبین یامان گونلریدیر. کاروانی اسران شامه طرف آپاریرلار. او کسیک باشلار نیزه‌لره وورولوبدور. آلیب چون آل علی دستگیر لشکر شاه، آلیب چون آل علی دستگیر لشکر شاه، مخدر آتش گوندوز اولدو لیل زولا. یا ابن زهرا، یا امام زمان، گوزشت ائله منی، دمشقه سرعتله کاروان روان اولدو. یول اوسته گؤز یاشی گؤزلرده دؤندو، قان اولدو. دونیانین هر طرفیندن روضه‌یه قولاق آسیرسان. حضرت استاد فاضل، شاعر محترم، جناب آقای صالح، مداح محترم، الان اورکلر روان اولوب کربلا سمتینه. او آلتی گوشه‌لی حرمین دؤورونده فرمورورلار. آی، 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 آی. آی، اونلارین کی مریضی وار، خسته‌خانالاردا، آی، گرفتار اولانلار. دمشقه سرعتله کاروان روان اولدو. یول اوسته گؤز یاشی گؤزلرده دؤندو، قان اولدو. دئدی: «نانه‌جیبلر، بو کسیک باشلاری آپارین قاباغا، بو اوشاقلار اؤلورلر. اوشاقلارین طاقتی یوخدور.» نیزه‌دار گلدی. آی نیزه‌دار، دئنن گؤروم، نه قدر آلارسان باشلاری آپاراسان قاباغا. اوشاقلار بیر-بیرینی اؤلدورورلر. آی، آی. دایاندی قافله‌ی شامین یولوندا بیر یئرده، سپاه شام اؤزونه قوردولار سراپرده. چادیرا دال دالانیب اشقیای بدکردار، ولیک گون قاباغیندا قالیب خانیم قیزلار. ولیک گون قاباغیندا قالیب خانیم قیزلار. اونلار چادیردا گئدیب راحت اولدو نازیله. گون ایستیسینده بونلار قالدی سوسوز او ساز ایله. اونلار تمامیسی مشغول عیش و نوش اولدو، یا ابن الحسن آقا. بونلار قالیب گون ائوینده، گلعذاری سولدو. حسین، اگر اولسا بیر ایچیم سو وئرین بیزه. آه، خانیم قیزلاریم یاندیلار سوسوزلوقدان. هارداسان مهربان محمد؟ به، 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 به. الان بیلیرم اوره‌ییمه گلیب کربلادا بئله‌نی. هارداسان مهربان محمد؟ دادا گل همزبان محمد. ساربان ناقه‌دن سالیبدی، یوخدور دادا چاتانیم، اما یول قورخولو، قارانلیق زد تازیانه ایله وورور خیردالالاری. حسین، عمه جان، عمه جان، سن بیزیم پناهیمیزسن. الله سنین سایه‌ن بیزیم باشیمیزدان گؤتورمه‌سین. قورخورام، قورخولو بیابان گیبی، هر طرف بیشه‌دیر، نیستاندی بی‌بی. عمه جان، کاروانی ساخلا، نییه، نییه؟ عمه جان، کاروانی ساخلا، عترت خسته جانی ساخلا. یوخ عمه جانیم دای گئتمه‌گینه، یوخ عموم دادینا یئتیشسین عمه. حسین، حسین. یا رب، منی زاره سن اؤزون بیر نظر ائیله. هر یاندان بیزیم برنامه‌یه تماشا ائدیرسینیز، اللرینیزی گتیرین گؤیه. بیر سینه ووراق ان‌شاءالله. هامیمیزی بیر گون بین‌الحرمین سیدالشهدادا زیارت ائله‌ییم. یا رب، منی زاره سن اؤزون بیر نظر ائیله. ظلمت گئجه‌سین قورخولو چؤلده سحر ائیله. ظلمت گئجه‌سین قورخولو چؤلده سحر ائیله. سنسن ائله‌ین یکسره عالملری ایجاد. سنسن ائله‌ین دهرده مظلوملری بقا. یوخ بیر کسیم الله، بو غریب ائیله‌یه امداد. اؤز لبلووه خون جگری مفتخر ائیله. اؤز لطفووه بو خون جگری مفتخر ائیله. یا حسین جان، یا حسین جان، یا حسین جان، یا حسین جان، بابا، بابا. یول اوزون، ناقه‌ی عریان، کئچه قورخمالی بیابان. بابا، گل یئتیش دادیما، یورغون قیزیوام، بابا. صلی الله علیک یا مظلوم، یا ابا عبدالله، یا قتیلا بدشت کرب و بلا. تقدیر تشکر اولونور سیز عزیز، حؤرمتلی تماشاچیلاردان کی، بو گئجه ده واختینیزی وئردینیز، برنامه‌ی بین‌الحرمین نغمه‌سینه تماشا ائله‌دینیز. شهر کربلادان، بین‌الحرمیندن، استودیوی حضرت زهرا سلام الله‌دن سیزله دانیشدیق. ان‌شاءالله عزیز اساتیدیم استودیودا آماده‌دیرلر تا ادامه‌ی برنامه‌نی گئده‌لر. هر یانداسینیز، بیزده دعا ائله‌یین، التماس دعالاریمیز. اللهم عجل لولیک الفرج، اللهم عجل لولیک الفرج، اللهم عجل لولیک الفرج. الله قبول ائتسین، قارداشیم. الله اتمامه یازسین، قاسمی قارداش. الله راضی اولسون سندن. بیزلری آغلاتدی، قارداشیم. الله ایسته‌ییر، یعنی، محمد مصطفی‌نین شفاعتیندن سیزی، بیزی ایراق ائتمه‌سین ان‌شاءالله. الله قسمتی قالسین، بورا گتیرسین. دیلگیمیز اللهدان بودور. ساغ اولاسان، قارداش. امام حسینله زینب، بیر کیچیک شعریم وار، اوخویوم اؤزونو. باجیم، آتیم گتیر، گئدیم میدانا. مصیبه‌میز قالسین امام زامانا. گئدیم بیر ده دعوت ائدیم رحمانا. بو دعوامیز قالسین امام زامانا. بو صحرادا وحید قالدی، قارداشیم. آغلاما زینبیم، سن اول یولداشیم. کربلا غمیندن آغاردی باشیم. بو قدامیز قالسین امام زامانا. هانی اکبران علمدار عباس، هاوار ائتدی بیزه، گلمه‌دی بیر سس. لعنت بولور بو ظلمه کیم وورور اساس، بو یارامیز قالسین امام زامانا. وصیت وار ایدی آنامدان سنه، وصیت ائله قارداش سن منه. وصیتیم زینب بو آخان قاینا، سال چارامیز قالسین امام زامانا. دئیدیلر میدانا حیدر گلیبدی، لئشلری بیر-بیری اوستونه سالیبدی. کیمی اوخو، کیمی داشی چالیبدی، بو جزمیز قالسین امام زامانا. تپه‌دن چاغیردیم، سسین گلمه‌دی، کربلادا منه قارداش قالمادی. رقیبلر بو گونده بیزی سالمادی، بو سینه‌میز قالسین امام زامانا. نه گلیبدی سندن سونرا باشیما، شمر ایستر قامچی وورا باشیما. مولادان ایسته‌دیم چارا باشیما، بو تربه‌میز قالسین امام زامانا. بو تربه‌میز قالسین امام زامانا. حاققین قولو بیلمز نه‌دن نه اولور، حسینی بیلمه‌ین سئله نه بولور. کیمی آغلار، کیمی بو حالا گولور، بو صدامیز قالسین امام زامانا. بو صدامیز قالسین امام زامانا. بویور قارداشیم، بیر دعا، شئی، بیر شئی یوخسا بیزه. ان‌شاءالله، واخت قالیر. بیر نئچه پارچا بو سینه‌دن اوخورام ان‌شاءالله. کاش اولایدیم کربلادا من معین، هل من ناصر دئینده آغام حسین. کاش اولایدیم کربلادا من حاضر، دئینده آغام حسین، هل من ناصر. حاضرام یاردیمیندا اولمام قاصر، سسینه جاواب وئررم منم معین. هل من ناصر دئینده آغام حسین. یولا سالاندا علی و اکبری، قویمازدیم یانسین حسینین جیگری. دئیردیم اکبرینی دؤندر گری، دئیردیم اکبرینی دؤندر گری. قوی منی دوغراسینلار قوم لعین، هل من ناصر دئینده آغام حسین. یولا سالاندا او قاسم جاوانی، اوندا قوربان وئرردیم شیرین جانی. یالواراردیم یئرینه گؤندر منی، ابن نوفل منه وورسون قیلینجین. هل من ناصر دئینده آغام حسین. عباسی یولا سالاندا فراتا، قویمازدیم گؤز یاشینی قانا قاتا. دئیردیم قوی آزغاری راحت یاتا، گؤز یاشیمی ائدردیم ماء معین. هل من ناصر دئینده آغام حسین. آتدان دوشنده یئره عباس آغام، سسلندی: «أخي عليك مني السلام.» اللرین بئلینه قویاندا امام، ال قویاردیم بئله، آغلاردیم حزین. «هل من ناصر» دئینده آغام حسین، آزغارین رنگی سارالیب گؤرنده، آلیب آزغاری میداندا دوراندا، سسلردیم حرمله اوخون ووراندا، وور بوغازیم، وورما حسین بالاسین. «هل من ناصر» دئینده آغام حسین، الینه آلاندا شمر خنجرین، قاصدی اؤلدورسون اوغلون پیغمبرین. اوندا توتاردیم شمرین اللرین، دئیردیم: «گل بوینوما، وور خنجرین.» «هل من ناصر» دئینده آغام حسین، «هل من ناصر» دئینده آغام حسین. الله قبول ائتسین، قارداشیم. آمین، ان‌شاءالله. سندن، بیزدن، قارداشیم قاسمی‌دن، بیزه تاماشا ائله‌ینلردن اللهدان ایسته‌ریک، گؤزلرین یاشلارین، تعبلرین بوشا گئدرتمز ان‌شاءالله. ان‌شاءالله دا قسمتلرین قاووزور، بیری گتیریر. من ده بو قنات شبکه ذره‌سینده چالیشانلارین یئرینه دئیه‌رم، چوخ تشکر ائده‌رم بیزه تاماشا ائله‌ینلره. اگر عراقدا اولانلار، اگر تورکیه‌ده، اگر آذربایجاندا، ایراندا اولانلارا چوخ تشکر ائدیرم یئرلرینه. من بو پروقرامی تقدیم ائدن شاعر فاضل چؤللو، قوناغیم شبکه‌ده محمد صلاح، تهراندان دا قارداشیم اسرافیل قاسمی، سایغیلی سلاملار جمله‌ییزه، قارداشلار، باجیلار. خوشا قالین، خدا حافظ، اللها سیمارلادیق سیزی.